Hudo temam. Nabim hay mustaqbalê xwe jî biemînînim. Hîn emir pêşiya me dirêj e. Mero nizan bê çi mero çê dibe. Mero ji ku zan? Ah baş. Erbek. Ser baş mı? Daha gelir canım. Sas. Ekeyt xwast bîn. Vera derbas be. Erem Xalê Hacî. Selam aleyküm. Çavê Hacı ya sere kerem bikrone kerem. خير يا حجي. أولا أنا حجي ومن نبي حجي. سيدا كاتي چی بخور چای قهوه؟ أوه يا أخي نه شيطان نه شيطان نه ملم يا أخي. نابی چی اخی؟ یا بو تی چی بخو یا بو؟ يا أخي هنا ولا عمري من إيش خورتم شو مرد بي يا أبو؟ برای دانر تی چی بخور؟ أيوة يا إبراهيم دلال أشتر بي شو بخم ريد بول هي رید بول؟ حواله کار کم دی رید بول. نه والله رید بول تنه برای دلال چای و قهوه تنی. تمام چای روان چای که بخیر آخر. ای برای دلال کاله اشتا خوازیات هی نبیش. مانه مانه أقدر شركات أمينات بری شرکت امینات ای. إما قيس هاتم شيء ما تاتم بر مباراة جوفانتوس مانه جوفانتوس يطيري اشتا اشتا يا ابو اشتا اشتا فا وصلامه اخت عمرين بينجي دو سال بم بسماندم آسيو بينجام بسماندي او يا مين ده نكتي تنزان لو يعني مخابس جدي هنا عمرك دريش بيش يا مي وچايجات كلام خالي حجي. اه انا في كريهان قخالي حجي مقول يا اخي نجم حجي شو بلاوي؟ كلامك حاجي عفوا برايم تقصور عم قالك عفو بك خدي ما شاء الله خدي عمري تدريج بوي وعمري دريج قبول نابل شركات تامينات هذا وعمري مشتلي لا وعمري مقش حجتي وصار شنو بابا حجتي وصار والله حجي عمري تدريج بوي ما شاء الله خدي وقت المالي انا بالداين والبرسو بيرا زاين شو ما تشي نابي دو بابي مهات ونابي خوش جلان بابي تهات؟ دو بابي مهات ونابي خوش جلان إيه خلاص حبيبي هات وسبت بابي خوال خدي كالكو سبي دعوتا كالكي منو منكارن بي تقول شيء؟ علي خدي وقت زانه دعوتا كالكي منو تبي سبا حتى يغاري بيرا انت كالكيتي مجوال جو عمل ريق.